ادا السلام عليڪم. ادا وعليڪم السلام. خوش خير. ادا اسان ورڪ تي آياسين تان ڏي. اچها. اسان اليڪشن ۾ بيٺا آهيون. ڪٿي بيٺا آهيو؟ اليڪشن ۾ بيٺا آهيون تان جي تڪ ۾. ڪهڙي جڳهه تي؟ بابا اسان تان جي تڪ ۾ اليڪشن تي بيٺا آهيون تان ڏي ورڪ تي آيا آهيون اسان. اڇا ڇو ورڪ تي آيا هو؟ سائين اسان کي وونٽ کپي تان جو قيمتي وونٽ تان اسان کي ڏيو اسان جو نشان اٿو گڏهه. اڇا گڏهه کي وونٽ ڏيڻو آهي يا توکي وونٽ ڏيڻو آهي؟ سائين گڏهه نشان آهي اصل ۾ گڏهه کي هڻندي وونٽ ته موڏي وونٽ ايندو. گڏهه کي بابا وونٽ ڏيو اسان جو نشان آهي انتخابي گڏهه گڏهه. اڇا گڏهه کي وونٽ ڏيون يا توهان کي وونٽ ڏيون؟ سر گڏهه کي مونکي وونٽ ڏيندؤ نه توهان ڏي مالي آيو آهيان توهان مونکي وونٽ ڏيندؤ. اڇا توهان کي وونٽ ڏيون گڏهه کي نه ڏيون. اڙي اڙي ادا گڏهه اسان جو نشان آ گڏهه توهان کي پيپر ۾ ملندو گڏهه کي توهان کي هڻڻو آ ٺپو ادا گڏهه جو نشان اسان جو اليڪشن ۾ آ گڏهه نشان توهان کي ان کي ٺپو هڻڻو آ گڏهه تي. اڇا گڏهه کي آڏو هڻبو، مٿي هڻبو يا پويان هڻبو، ڪٿان هڻبو گڏهه کي؟ اڙي ادا گڏهه جي ٺپو هڻندي ته اهو ائين سمجهه مونکي وونٽ مليو. اڇا تون گڏهه کي ٺپو هڻبو توکي لڳندو. اڙي ڦاسي آسي ادا منهنجو اليڪشن جو نشان آ گڏهه. اڇا تون گڏهه آهين. اڙي اباڙي ادا مان گڏهه ناهيان منهنجو نشان گڏهه آ اليڪشن ۾. نشان گڏهه وانگي اٿئي. ادا ائين ناهي ڳالهه تون ڳالهه کي سمجهه ٿورڙو. سمجهان ته پيٿو يار توهان کان سوال ٿو ڪيان توهان جواب صحيح نه ٿا ڏيو. توهان جي تڪ ۾ مان اليڪشن ۾ بيٺو آهيان. ڪٿي بيٺو آهين؟ اليڪشن ۾ بيٺو آهيان بلدياتي اليڪشن پئي هلي نه توهان جي تڪ ۾ مان اليڪشن تي بيٺو آهيان. ڪٿي ٿا اليڪشنون هلائن؟ اليڪشن جيڪي ووٽن واري اليڪشن هوندي آهي نه ووٽن واري اليڪشن ان ووٽن واري اليڪشن ۾ مان بيٺو آهيان توهان جو نمائندو ٿي. نمائندو؟ ها منهنجو نمائندو ڇا آهي؟ جو هيلپ ڪرائڻ توهان جي مدد ڪرڻ توهان جي خدمت ڪرڻ توهان کي هي سامان سڙو وٺي ڏيڻ اسان جو نشان اٿو انتخابي گڏهه. معنيٰ مزوري تي گڏ اسان سان هلندو اسان سان مزوري گڏ ڪرائيندو. اڙي ادا بلڪل صحيح آ هر ڪم اسان توهان سان ڪرائينداسين پر هاڻي اهو خيال ڪجو اسان کي ووٽ ڏجو انتخابي نشان اٿو اسان جو گڏهه. گڏهه تي ووٽ ڏيڻو آ. ها گڏهه کي ووٽ ڏئي توهان اسان کي ڪامياب ڪيو. گڏهه تي لڏي موڪليون. اليڪشن ۾ اندر ويندؤ توهان کي پيپر ملندو ان ۾ توهان گڏهه ڳولي ان کي توهان کي ٺپو هڻڻو آ. گڏهه جي مٿان هڻڻو آ يا پاسي کان هڻڻو آ. بابا جتي وڻئي اتي گڏهه کي هڻ. ادا توهان اليڪشن آفيس اتي پروگرام ٿيندو اتي پروگرام ٿيندو اليڪشن جو توهان کي وٺي وينداسين توهان کي اتي اندر ڪاغذ ملندو پوء اتي ڳولي توهان گڏهه کي ٺپو هڻجو. اهو ٺپو ڪٿان ملندو؟ ٺپو به توهان کي اتي ملندو ادا ٺپو به توهان کي اتي ملندو. ڪير ڏيندو؟ ادا اتي جيڪي ويٺا هوندا ڀاء اهي توکي ڏيندا. ان جو نالو ڇا آهي؟ ادا نالي جي ناهي خبر بعد ۾ خبر پوندي اتي پنو ملندو توهان کي اتي ٺپو ٻڌي گڏهه کي ٻڌ ڊز. توهان کي به خبر ناهي نالي جي پوء اسان کي ڪٿان ٺپا ڏيندا. ادا گڏهه کي ٺپو هڻي توهان اسان کي ڪامياب ڪندو بس مهرباني اسان جي خيال ڪجو گڏهه کي خيال ڪجو گڏهه جو خيال ڪجو. حاضر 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 توهان کي توهان کي اسان گڏهه سمجهي ڏينداسين ووٽ.